بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله العلي العظيم. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين. بسیار زیاد تشکر و ممنون است آقای صاحب حامد جان. خدا خیر و برکت بده و ابا عبدالله حسین صلوات. حال از محترم حسین خواهشمندیم که شعرهایی که با خاطر آقای نازدانه ما و شماست نگال میخواهیم با مو شعر محرمی ما را مستفید بسازه. یک صلوات محمدی.